أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا زا زبر يس، زا كاف زبر زك، يس زك كاف کھڑی زبر کا، يس زكا. يا زال زبر يز، زال كاف زبر زك، يز زك كاف زبر کا، يذكى را پیش رو، يذكروا. حمزة لام زبر ال، میم دال پیش مد، المد. دال سا زبر دس، المدس. سا زیر سی، المدسی. را پیش رو، المدسر. حمزة لام زبر ال، میم زا پیش مز، المزا. میم زبر زم، المزم. میم زیر می، المزمی. لام پیش لو، المزملو. عین لام زیر عل، لام یا زیر لیج، علیش. یا زیر یی، علیشی. نون زبرنا، علیشینا. آگے وقف، علیشین. عین لام زیر عل، لام یا زیر لیج، علیش. یا واو پیش یو، علیشیو. نون زبرنا، علیشیونا. آگے وقف، علیشیون. حمزہ نون زیر ان، نون لام زبر نل، ان لام زبر لا، ان اللہ. ذال یا زیر دی، نون زبرنا، ان الذین. حمزہ لام زیر ال، لام زبر لل، الا لام زبر لا، الا اللہ. ذال یا زیر دی، نون زبرنا، الا الذین. میم نون زیر من، شین غا زبر شر، من شر. را نون زیر رن، من شر. نون فا زبر نف، فا کھڑی زبر فا، من شر النفاسا کھڑی زبر سا، تا زیر تی، من شر النفاسات. فا عین زبر فا، عین الف زبر عا، فا. لام دو پیش لل، فعال. لام زیر لی، فعال لی. میم الف زبر ما، فعال لما. یا پیش یو، را یا زیری، یوری. دال پیش دو، فعال لما یریدو. آگے وقف، فعال لما یرید. يزكى، يذكر. المدثر، المزمل. علشين. آگے وقف، علشين. علشون. آگے وقف، علشون. إن الذين، إلا الذين. من شر النفاثات، فعال لما يريد.